بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم شطرر و محترم ریگینین اوا یہ عرض کورک مشکمن یا لولور ہمش شیلی جگہ سرسبز و شاداب اور اسپا انسان کا کیا سسی اسپا نہ شکر پیدا بھی تیسی اسپتن پروردگارو شکر ادا نہ کرسی اور ہر ہائے قسمہ اسپتن اللہ پاک اسپتن مسلم دیتی اسپتن سرزمین دیتی شیلی کوری اسپا ہے باوجود ادی اسپا کیوت کی یومن بیان اسپا ہاش بیان کی اسپا ہے منیو وجہن دیتی ہے تروئی مسو برداشت کر کو اسپا نو بیتی اسپا ہایا تان ملکاری تان شیلی چھتراری اسپا ہجرت کوری اسپا یا کراچیو وش کی بسین یا اسلام آبادو یا خور جگن بھی حترہ آباد بھی کو کوششو کرے سین محترم ریگینین ہم حیا مسلم حیا ہوادار حیا اکسیجن حیا کے دی جگانے کی حیا سے یقین بائی بھی کو حیا اسپا حش بلک کی تن پروردگار شکر ادا کری کیا بات کی صبر و تحمل و سرا سب استقامت و سرا کیا بات کی اسپا حل بیتی اللہ تبارک و تعالی یقیناً اسپا کامیاب بسی اور کیا بات کی اسپا ناشکری کوری کیا بات کی تان ملکاری بیرون بیتی اور ہمغاری ہجرت کوری کیا بات کی باغتم اسپا یعنی اسپا تے ناکامی بوئی بھی کو ہے وجہن دیتی او محترم ریگین نواب سات نارس کوری مشکمن کی سلولور کی بسن کیا بات کی بیان ہاروش کی شاتمانی بیان ہاروش کی ہمو تن پالوغان لولور ہمی تن جولین لولور ہمی تن رشان لولور ہمی تن مطلب تمام کیا کہ جنت و میوہ ہے رشنی حاتت تات میسر بنین حاتت ہے کیا قسم ہے کی حیرت تات میسر بنین حات کراچی حات موشت میسر نے کی حات اسلام آباد حات موشت میسر نے کی حات پشاور حات موشت میسر نے کی بھی کو اسپا بس صرف اور صرف اسپا ہے تو یمنو تروئی مس ہے تکلیف دہ بھی کو حات غین دیتی ہے شاکی وجہن دیتی اسپا ہمو ساری بیرون بیتی اسپا ہجرت کوری ہم غاری تانسرو پیچھی ہے چھتر بسین ہے اسپا ہے ملک کیا کہ شیر اسپا ہے پیس کیا کہ شیر اسپا ہے جنت و ایک ٹگلا کیا کہ شیر ہمو کردی اسپتن ملاو ہے نبوئی یقیناً ہمو اشاکوغان لولور ہمو چھغان لولور ہمو درختان لولور ہمو سرسبز شادابیو لولور بھی کو ہے باوجود آدی اسپا حش بسین کی تان ملکو پیسی بسین ملکو پیسی کیا بات نو بخلیک ما محترم ریگینین بھی کو اواب ست عرض کورنگ مشکم کی کورکو کی محترم ریگینین ہمی کیا کی حالات واقعات شنی بھی کو سپاشی میں رولی ارمولی اور تا اجیلی محفوظ نو بین اور تا مطلب تا اولاد محفوظ نو بنین اور تا خور اہل و عیال محفوظ نو بنین بھی کو ہاتھ روئے اسونی اور والگانی چوکیداری کوری بھی کو ہاتھ مطلب تن اہل و عیالن بچین بھی کو ہاتھ شم زندگی ہاتھ ترینین بھی کو ہاتھ تن چین سکون نشن کنسی بغانی ہاتھ یا بیرونی ممالکہ کو کورمت بغانی ہاتھ تر حیا سوچ بہچران کی آیا ماہت اولاد کیا قسمہ سنی ماہت اہل و عیال کیا قسمہ سنی ماہ شیلی کیا قسمہ سنی ہاتھ تن کا آوا کنی یا خور کیا قسمہ ہاتھ تن تے نقصان تاریر ہاتھ فکر ہاتھو زندگی برباد بیتی ہاتھوں کا پالش پیرو بیتی بی کو ہاتھ قسمہ بیتی بیران سپا چھترار ہر جگہ کی الحمدللہ ثم الحمدللہ اللہ تبارک و تعالی اسپا سرع احسان کی اسپا اجیلی تان پونن کو ستان سکولہ بھی تن خور جگہ بھی تن اہل و عیال النسا بھی شیلی بیتی کو سی اور ہاتھ تن کیا تکلیف نو بین ہاتھ تن خور کیا درد مخصوص ہاتھ تن نو بین شیلی بیتی اج ہاتھ غاری اج تن درا گونین اور ہاتھ تن ملک تن رویان سنی شکل لور اور ای مخفیلہ ای غنسا گیتی تن شیلی لوان دیتی تن شیلی خیالات انصار کوری حیا مخیلتا کیا محترم ریگینن کیا دی جگانے کی بھی کو حیا کرو کو کیا سنش کیا ہوتا ہے کہ نستم سات معلوم بوئی کہ آیا اسپا کورا گیرو بھی رہتا بھی کو حاطرہ حش کی نہ چین سکون شیر نہ ای والے والو نہ سن نشک شیر اور نہ ہاتھ تن ای والے والو سو مشغولگی شیر کرو کو کہ نشک کیا ہوتا ہے کہ انسان نسائی بھی کو حاصل نفسی و عالم و بیان بھی کو وز انوسو مزدوری کو شما انگیتی ہاتھ مزدوری ہوشی بیان بھی کو ہاتھ غاری بغیر ہاتھو زندگی نے کی حاصل حل بھی کو ہاتھ رانو بوئی ہاتھو کرایوں مکانات بوئی یا ہاتھو رو کیا نام شوی درو خرچہ ہاتھو سوری کیا بات ہے کہ پرائے بھی کو
hase hashboyan ki hase pagelan gon biti mallap hase muhe muzduriyo ajro ki hase ahlu ayal rishtadar kura asuni hatatan fikir hato gam khatum bayan biko ispatan jagosum shukur kori bikyavate ki sheli biti ispa halotam ma muhtaram raginan ispa hatan hayab diru Allah pak o diru hamin niyamatan shukro kyavate ki ada kori ispa mallap ispa tan zindagi o sheli kori ki teretam yaqinan ispa kamyab bosi hamosh jaga kyavate di pura dip sate miyasar no boy taru taza oxygen sate milau bayan biko lihaza tan mulko pesi kyavate di koi mo hijrat kori kyavate di koi mo koro ko ki hase mosh hate karachi hate asur hate mosh ya islamabad asu ya lahore asu multana kya jaga गुजरन वाला असुर क्या दी जगह के असुर हाथे मोश तो चैन सुकून हाथो तने की बिको हासे हर मजदूरियो हाथे फिक्रा बिको अनुसो मजदूरी की नो होय हासे तान गुजर बसर औकात के आके शेर हाथे फशाते कोनो बोय हासे अनुसो मजदूरी को यांगिति शाम बिको हाथे जुती बिको हाथे कसम हाथो जिंदगी हासे फाइवीर बिको हासे तन अहलो आयाल हुस्नो कोई तन अहलो आयाल मल्ला प प्यार मोहब्बत हुश हासे नो कोई करो को कि हाथो टाइम निकिनो टाइम हाथो सुनो बिको वजहन देती आसे सिर्फ और सिर्फ मजदूरी अश्तो असुर बिको हासे हाथे खैन देती का ओब्रतनी का जिंदा असुनी हासे हाथो तो मालूम नो बोई सा केवते कि निशन सता में मोहतरम रगिनन इवाली वालो नस्तु ब्रिक बॉय क्या नाम शहीद क्या जगह के असुमी महला ब्रिक बॉय मगर हाथे नस्तु असरो तो मालूम नो बोई बिको यालो लूर मोहतरम रगिनन केवते कि इसका दुनिया स्पा जगह केवते कि ब्रिक बयान या खुशानी बयान स्पा इगोना सगिति शेली बिदी इगवाली वालो यानी हाथो पारवेजिसियन हाथो शेली बीती बिको हासे तान कंदूरी जाम सार क्षेत्र तान के हाथ हम क्षेत्र खुर्द देरी मोबोर यानी तान सिर्फ क्षेत्र कैपिटल सिटी के आके क्षेत्र के बाद के हाथ हम हतरा ब्रिक के बात की बयान मा मुहतरम रगिन हतरा तान इगो नसा निशिको अस्तन इवाली वालो नसा निशिको हाथ तान सुम टाइम हाथ रोयान सुमने की बस हाथरा हाथ क्या का क्या इंसान के हाथ दुनिया रुखसत बेन हाथो दफन कोरी कर आजी हाथो सुपुर्द खा कोरी कर आजी हाथ रोय हाथ जगारे पुरुजी हाथत बिनियन बिको हाथतन के नस